قل كل يعمل على شاكلته فربكم أعلم بمن هو أهدى سبيلا۔ بگوش کہ ہر یکے کار کنت پہ وتی طبیعت ءِ رہبند ءَ۔ نی شمئے پرورتگار جوانتر زانت کہ کجام انت آ کہ تچکتریں راہ ءِ سرا انت۔ اے آیت ءِ تہا مشرکانی واسطہ بیم ہست۔ اشی مفہوم و اے آیت ءِ مفہوم یک اں۔ وقل للذین لا یؤمنون اعملوا علی مکانتکم انا عاملون۔ سورت ہود، آیت 121۔ بزاں اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، بگوش ایمان نیاروکاں کہ شما وتی جاگہاں عمل بکنیت، ما وتی جاگہاں عمل کنیں۔ قیامتا زانگ بیت کہ کئے حق ءِ سرا انت۔ شاکلتہ، بزاں نیت، دین ءِ رہبند، طریقہ و طبیعت۔ و لہتیا ہمے گوشتگ کہ اشی تہا کافرانی ایر جنگ بیانے و مؤمنانی توصیف و تعریف، پرچا کہ اشی معنی ہمش انت کہ ہر یک انسانے وتی طبیعت ءِ رہبندا عمل کنت۔ چوکہ مؤمن ءِ طبیعت پاک و صاف انت، نی آئی ءِ عمل و آئی ءِ کردار و اخلاق جوان بنت، شر بنت۔ و کافر ءِ طبیعت صاف و سیدھا نہ انت، پمشا آئی ءِ عمل و آئی ءِ کردار و اخلاق بدین بنت۔ تفسیر ابن کثیر۔